بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 28واں روزہ ہے رمضان المبارک دا، 18 تاریخ مارچ دی تے 5 تاریخ وے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ترے چار شادیاں گزریاں، ماہ رمضان وچ تھیاں وی ہن۔ انہیں دی بے تحاشا ایڈورٹائزمنٹ کیوں ضرورت پیش آندی ہوسی؟ یا میں آپ کوں بزرگ شمار چا کراں تاں ساݙے زمانے دے وچ کیا ہوندا ہا؟ ݙوجھی، تریجھی یا چوتھی شادی کیویں کیتی ویندی ہئی؟ تے اے مختلف کیوں لڳدا پیا ساکوں؟ میں تھوڑا جیہاں ایندے اتے ڳالھ کریساں۔ ہک ݙو خبراں ڈیرہ غازی خان دے حوالے نال ہی ہن، لیکن موسم دے متعلق ݙسا ݙیواں کہ موسم انتہائی خوشگوار ہے۔ رات سحری دے ٹائم اساݙے پاسے بارش تھئی ہے۔ بارش اچھی آکھ سڳدو، موسم انتہائی شاندار تھیا کھڑے۔ ہݨ ہوا ہی ݙیہدے پئے، بادل ہی ہن پئے آسمان دے اتے سارے۔ تے لڳدا ایویں کہ ولا بارش جیڑھی او آ سڳدی ہے۔ ݙسیندے پئن کہ عید دے اتے بارش ہوسے وے۔ اچھا، عید دے حوالے نال اے گزارش ہے کہ سائنسدان ہی آہدے پئن عید جمعے نہیں تھیندی، چھݨ چھݨ تھیسی۔ ہݨ سعودیہ تے دبئی دے وچوں خبر ہوسی کہ سویرے اگر اتھاں عید تھیندی ہے تاں اساݙے پچھے جمعے تھیسی، جے اتھاں نہیں تھیندی تاں پچھے تساں ہی انتظار چھݨ چھݨ دا کرائے، جمعے دا نہ کرائے۔ باقی جیڑھا ہے، اللہ تعالیٰ خیر فرماوے۔ ہیں عید دے حوالے دے نال ہک دلچسپ درخواست ڳئی پئی ہے اسلام آباد ہائی کورٹ دے وچ۔ بندے موقف اے اختیار کیتے سی، اے چندر ݙیکھݨ والے کمیٹی والے مارکا جیڑھے ہن نا مولوی، اے چندر دا اعلان کریندن، بڑا لیٹ کریندن۔ انہیں نال اے تھیندے کہ بعض دفعہ بندے تراویح ہی پڑھ کھڑدن، انہیں کوں اندازہ نہیں ہوندا کہ چندر نظر آئے یا نہیں آیا۔ انہیں دا اجلاس ویندے پیا، ویندے پیا، ویندے پیا، تے او جیڑھا ہے 11 وڄے، 12 وڄے ونڄ کے چندر دا اعلان کریندن۔ اوں ویلے مارکیٹس وچ زبردست رش پئے ویندا ہے، کیونکہ جیڑھا بندہ سمجھی کھڑا ہوندا ہے کہ سویرے عید ہے، او تاں اپݨے تیاریاں کیتی کھڑا ہوندا مکمل۔ کجھ مصروف لوگ اپݨے کم کار ادھورے چھوڑی کھڑے ہوندن، شش و پنج وچ ہوندن کہ خبر ہے کل عید نہ تھیسی، کل دا ݙیہاڑا ہی ساݙے کولوں ہے، فلانا فلانا کم کر گھنسوں۔ جیڑھے ویلے 12 وڄے انہیں کوں خبر ملدی ہے کہ چندر تے ݙس ڳئے، سویرے عید ہے، پچھے او جیڑھے کم رہندے پئے ہوندن، انہیں ایمرجنسی وچ کرݨے ہوندن، او پچھے نکلدن۔ پچھے جیڑھا ہے نا، اوندے نال مسائل پیدا تھیندن۔ انہیں کوں ہدایت کرو، عدالت کوں آکھیے سی کہ چندر ݙسے نہ ݙسے، اعلان وقتی کر ݙتا کرن۔ انہیں مولویاں کوں سݙے، مولوی صاحبان آکھیے سی، ساکوں ملدن شہادتاں مختلف ایریاز وچوں۔ اساں ولا انہیں دی چھان بین کریندوں کہ شہادت ہے جیڑھی نا، اے ساکوں گواہی جیڑھی ملی ہے، معتبر ہے یا کائنا۔ آکھݨ والا بندہ کس قسم دا ہے؟ اساں ایندے اتے میٹنگ کریندوں، فیصلہ تھیندا رہ ویندے۔ لامحالہ ساکوں دیر تھی ویندی ہے۔ لیکن خدا میݙی وی درخواست ایہا ہے، اے نہ کیتا کرو کم۔ اپݨا میکنزم جیڑھا ہے نا، او ذرا تیز کرو۔ کم از کم لوگاں کوں 8:30، 9 وڄے پتہ لڳ ونڄݨا چاہیدا ہے کہ سویرے عید تھیندی پئی ہے یا نہیں پئی تھیندی۔ ڈیرہ غازی خان دے حوالے نال خبر پرسوں میں پڑھدا پیا ہم کہ ہک نوجوان کوں گولی لڳی پئی، تاں اوں کنے پچھدے پئے ہن، تیکوں گولی کیوں ماری ہے نا؟ اوں آکھیا، میکوں آہدے ہن توں یاری لا میݙے نال، میں یاری نہ ہامی لیندا، ہیں خاطر رات میکوں گولی مار ݙتے نے۔ یار، کتنی افسوس والی ڳالھ ہے۔ ماہ رمضان دی 25، 26 تاریخ کوں اس قسم دے واقعے رونما تھیون، اے علاقے والے واسطے ہے تے شرمندگی دا باعث۔ کیا سوچ ہے ساݙی؟ رمضان المبارک، بھلا اس قسم دیاں ڳالھیں سامݨے آون، شرم آندی ہے۔ ٻی اڄ میں خبر پڑھدا پیا ہم کہ کوٹ ہیبت دے وچ کوئی کھلول برادری بھڑ پئی ہے۔ اتنی شدید بھڑین کہ کوئی رحمت اللہ ناں دا بندہ جیڑھا ہے، او شودا جاں بحق تھی ڳئے۔ یار، اے بھڑانداں، اے مسئلے مسائل پتہ نہیں کیوں ہن، کت واسطے ہن۔ ہݨ میکوں اے نہیں پتہ کہ کھلول برادری دا اصل وچ مسئلہ کیا ہے، جھیڑا کیا ہے، کیڑھی ڳالھ دے اتے بھڑین۔ لیکن کوئی جھیڑا اگر بے بنیاد ہا تے یار نہ کیتا کرو۔ کجھ تحمل، کجھ بردباری اپݨے اندر آنو۔ ڈیرہ غازی خان دے لوگو، اے نہ کرو۔ ڈیرہ غازی خان دا ٻہوں وݙا ناں ہے۔ بلوچ لوگ وسدن ڈیرہ غازی خان اچ۔ تے بلوچیں کوں اس قسم دے کم جیڑھے نہیں ٹھاندے۔ ہݨ میں ذکر کرݨ چاہندا پیا ہاں، میکوں تھوڑا جیہاں شاہ جیندا، او ہک حکیم بابر ودے، وݙی ساری ݙاڑھی چٹی آلا بزرگ آدمی ہے۔ اوندی فخریہ جیڑھا ڳالھ ہے، او اے ہے کہ میں کم عمر لڑکی نال شادی کر گھدی ہے۔ اچھا بھئی، تاں شادی کر گھدی ہے، ٹھیک ہے۔ ولا اوندے مقابلے دے وچ آ ڳئے سائیں حکیم شہزاد صاحب۔ انہیں آکھیا، میں کیوں پچھوں رہ ونڄاں؟ انہیں ولا شادی کڑکا ݙتی ہے۔ او چھی ݙیہاڑے پہلے کوئی پوڈکاسٹ دے وچ ٻیٹھی دانیہ شاہ، او یقین نال آہدی ٻیٹھی کہ حکیم میݙے بعد شادی نہیں کر سڳدا۔ او ہݨ اوہا پوڈکاسٹ اوہی سݨی ہوسی۔ اچھا، شادی کر گھدی ہس، کوئی ڳالھ نہیں۔ سارے لوگ آہدن کہ یار، اے مذہب اجازت ݙیندے، اوں کیتی ہے تاں ٹھیک ہے، کر گھدی ہس، کوئی مسئلہ کائنی۔ اوندا وی واحد ٹاپک ایہو ہے، پوائنٹ ایہو ہے کہ میں کم عمر لڑکی نال شادی کراں، ناویں پڑھدی پئی ہسی، ناویں۔ فخریہ طور تے او ݙسویندے کہ میں جماعت نہم دی طالبہ دے نال شادی کر آیاں۔ ٹھیک ہے سئیں۔ اوہی ٹک ٹاک کوں یا فیس بک کوں یا کہیں چیز کوں جو پھولیں سوشل میڈیا تے، بس او حکیم شہزاد پٹیندا پئے، پٹیندا پئے، سمجھ نہیں آندی۔ اوندے بعد اوندی او بھیݨ ودی تھی، منہ ٻولی بھیݨ، جیڑھی لوٹا چائی ودی، کاتیاں چائی ودی، تے پتہ نہیں کیا کیا آہدی ودی، ایندے نال کیا کیا کریساں۔ تے ول کجھ ݙیہاڑے گزرے ہن، ہک اچھا جیسچر ہا کہ انہیں آپت ہک ٻئے کوں بھیݨ بھرا بݨا گھدا۔ میں ایڈوکیٹ مظفر ڳڑھ والی گلشن سلطانہ ہے میرے خیال نال، انہیں دا ذکر کریندا پیاں۔ انہیں شادی کھڑکا ݙتی ہے ماہ رمضان اچ۔ میں عرض اے کھڑا کرینداں کہ میں کہیں دے شادی کرݨ دے اتے اعتراض کائنی۔ میکوں اعتراض ایں ڳالھ تے وے کہ کیا اے چیز سوشل میڈیا دے اتے اتنی بے تحاشا ایندی ایڈورٹائزمنٹ کرݨی چاہیدی ہے؟ اچھا، میں ذکر کیتا کہ اساں اپݨے دور دی ڳالھ کروں تے کجھ عرصہ پہلے معاشرے دے وچ اے چیزاں معیوب سمجھیاں ویندیاں ہن، خاص کر ݙوجھی شادی دے اتے کوئی ہلا گلا کائنا ہوندا۔ ݙوجھی شادی انتہائی سادگی نال اور خاموشی نال منائی ویندی ہئی۔ ہݨ تاں پنجویں شادی والے نہیں جھلیندے، او جیڑھا ہے اسمان سر تے چائی ودن۔ یا شادی دی عمر ہوندی ہئی، مطلب اے ٻئی طرح میں لڳدا ہا کہ ہک زیادہ عمر دا بندہ او شادی کر گھنے ہا تے پچھے او میہݨے طعنے کنے ݙردا ہا، بھلی ہر کوئی میکوں ایہو آکھسی، یار تیݙی عمر ہے شادی دی، توں جیڑھی عمر ہے شادی کر آئیں۔ او لکیندا ہا۔ عزیز رشتہ دار یا جیڑھے قریبی ہوندے ہن، انہیں کوں پتہ لڳدا ہا، تکڑے تکڑے چنڳے چنڳے دوست یار ہوندے ہن جیڑھے، انہیں کوں چھی چھی مہینے بعد پتہ لڳدا ہا کہ فلاں نال شادی کر آئے۔ یارا بھلا تھیوے ہیں سوشل میڈیا دا، اے اتنی آزاد خیال لوگیں کوں بݨا ݙتے کہ منگݨی جو تھیندی پئی ہے، اوہی ٹک ٹاک the videos تے اندی پئی ہے، طلاقاں تھیندیاں پئن، اوہی ٹک ٹاک تے اندیاں کھڑیاں، تڑیاں پوزے پئے ݙچدن ہک ٻئے کوں، اوہی ٹک ٹاک تے پئے ݙچدن۔ ہر قسم دے مسئلے مسائل، کہیں دوست نال گلہ ہے، کہیں سہیلی نال گلہ ہے، اوہی ٹک ٹاک دے اتے ویڈیو بݨا چھوڑ ݙیندن۔ تے اتھائیں سارے مسئلے سوشل میڈیا دے اتے آ ڳئن۔ کیا سوچ کراہیں اے چیزاں سوشل میڈیا دے اتے ݙتیاں ونڄن؟ اے تساں ݙسݨے۔ میں تاں ڳالھا بھلا۔ تساں سیاݨے ہو، تساں کمنٹ دے وچ ݙسیسو کہ انہیں شادیاں دی اتنی بے تحاشا تشہیر کیوں تھیندی پئی ہوسی؟ ایندے مقاصد کیا ہوسن؟ یا ایندا اساݙے معاشرے دے اتے امپیکٹ کیا پئے سڳدے؟ کیا اے چیز کرݨی چاہیدی ہے یا نہیں کرݨی چاہیدی؟ اے ضرور ݙسیسو۔ ویڈیو پسند آئی ہے، اینکوں لائک چا کرو۔ ویڈیوز چنڳیاں لڳدیاں ساݙیاں، ایہو جیہاں ولا ویڈیوز ݙیکھݨ چاہندو تے چینل کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔